حضرت ابو هريره رضی الله تعالی عنہ نے روایت تے دے فرمائی چھے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی چھے اللہ جل شانو فرمائی چھے دے اغا شخص اغا کس نہ زیاد ظالم سوک دے یعنی اغا دیر ظالم دے چھے غاز ما دے پیدا کولو پشانتی یعنی سنگا چھے زی صورتونا او تصویرونا جوڑو ما صورت جوڑو ما یعنی انسانان او نور حیوانات پیدا کوما دا اس تصویرونا جوڑو ما نو پا اواغم آغا سی جوڑوی اگر چی پا حقیقت کی آغا سی تا صورت نسی جوڑا ولی چکم مادی نسی جوڑو ما نو دے آغا سی جوڑی دا دا آغا سی شزون جوڑی چکم سی جوڑو ما او دا گمان کیوی چی دا آغا تصویر چی ما جوڑ کرده دے دے ہم آغا سی جوڑوی او پا حقیقت کی دا آغا سی نسی جوڑا ولی کدے خام آقا یوشی تا تخلیق بات کی یوشی دا دیو زره جوڑه کی زره لکه پا هوا که چه زره زره چیزو نخکاری مر پرانگی تا یا یو دا غنم و دانه خود جوڑه کی یو جوار دانه خود جوڑه کی نو دا خود پیدا کلی و دی خیی دی حدیث روایت مشکات شریف پا دویم جل کی پا حواله دا بخاری شریف او مسلم شریف کلی دی محترم مسلمانان ورونو دی حدیث دا خبر معلوم شو چه اللہ جل شانو اغا کس تا ظالم میره دی و دا کس دیر ظالم دی چه اغا ما سرا پا پیدایش کی مشابهات کیوی زر سنگا تصویرون جوڑو ما دا غصی دا هم کوشش کیوی تصویر جوڑ کی حالانکہ آغا سے نشی جوڑا والے اللہ فرمائے چکم زر جوڑو ما کمی مادین ما انسان جوڑ کرے حیوانات تصویرون جوڑو ما دا غصی انسان نشی جوڑا والے کدی خام اخا تخلیق کی ما سر مشابهات کیوی دا خود یہ زرہ جوڑا کی زرہ آدم مر پلانگی تا چیغا زرات کاری آغا سے اوشی خود جوڑ کی یا دیو غنم دانا خود جوڑا کی زکا یو جوار دانا خود جوڑا کی نو چه نشی که ولی نشی جوڑا ولی نو اللہ فرمائی بے ولی ما سر مشابهات که پا تخلیق کی ولی تصویرون جوڑای ولی اکسونو باسی ولی دا حیوانات اکسونو جوڑاوی ولی بوتان جوڑاوی ولی حاضر نبی علیہ السلام فرمائی چه اللہ فرمائی چه دا سلی ریر ظالم دے دا دن غٹ ظالم نشتا چه اگر ما سر مشابهات کوی او تصویرون او اکسونو باسی دا محترم مسلمانان ورونو دا اکسو ویستنونا اجتناب بکڑی دا علماء چه تاسو لکمی خبری که چه تصویر استنن روا دی بغیر ضرورت نما اکس نو باسی مثلاً دا شناختی کارت تذکیری نا یا دا پاسپورٹ نا بغیر سخت ضرورت نما اکسونو نو باسی نو لحاظ آم تاسو دا اکسو استنونا پا موبیل و کمرو من دین اجتناب بکی کم علماء چه تاسو لخبری که چه اکسونو مو باسی نروا دی و دا خود دا اللہ پیغمبر وی او دا اللہ پیغمبر خود پرید اللہ وی چه دا دیر ظالم دی دیر ظالم سڑی دی چه دا اکسونو باسی یعنی اکسونو تصویرونو جوڑوی دا اللہ و دا ظالم ویلے چه دین اگر ظالم نشی که دلی چه ما سرا پا تصویر جوڑوڑو که مشابهت کوی مسلمانان ورونو دا اکسو استنونا مشابهت دا اکسو استنونا زان بچ که اجتناب تیو که محترم و مسلمانان ورونو تاسو ته چې کوم روزانه د حدیث دا مفهوم راځي نو د مهربانۍ او د ثواب لمخې نور مسلمانانو ته لیکدوی او شیر کوی والسلام د دیوبندی مسلک حنفی کاروان سټوډیو لخوا وړاندې کیږي.